بلڪل گند صاف ڪيان ٿو. هوا تي گند تنهنجو ڏڳو ڇو ٿي پيو وڃي؟ صاحب ڏٺو ته ماري ڇڏيندو. روز ٿو صاف ڪيان. او پٽاٽا. جيوا. هيڏي آ، هيڏي آ، هيڏي آ. ڇا ٿيو ٿي وري؟ ڇا ٿيو ٿي مسٽر عاشق صبح صبح سان ڪم ئي نٿو ڪرڻ ڏي يار. وڏو شوڏو آ ڪم جو. اڙي ڪم ته ڪيون ٿا نه ڳالهه ٻڌ. اڄ اهو ٻڌاء مون ۾ چينجنگ ڪهڙي آ؟ چينجنگ؟ ها. اڳي ته ائين پراڻي جتي اها هوندي هئي اڄ ته ماشاءالله صفا سينڊل لڳو پيو ٿي. اڃا ٻي چينجنگ. ٻي چينجنگ؟ ها. اڃا ٻي چينجنگ. اڃا ٻي. ها لڌو مان لڌو مان. ڇا آهي؟ اڳي چتين وارا ڪپڙا پائيندو هئين هاڻي ته ماشاءالله وي آء پي وڳو لڳو پيو ٿي. چينجنگ اها ئي آئي. اڃا ٻي اڃا ٻي چينجنگ آ. اڃا ٻي چينجنگ. اڃا مون ۾ ٻي چينجنگ آ. بابا اڳي ته ڪجهه به نه هوندو هئي هاڻي ته ٻه ٻه موبائل آ ٿي اها چينجنگ آئي ٿي. شڪر آ الله جو شڪر آ الله جو نه اڃا ٻي چينجنگ آ. اڃا ٻي چينجنگ. ها سائين اڃا ٻي آ. ڀلا اڳي جيڪي تو وانگي چور لوسي لپاٽي هوندا هيا هاڻي ماشاءالله رئيس ٿيا ودا آهن هاڻي تون به ٺٺن ۾ آ ڀئي ٻه ٻه موبائل آ اها چينجنگ آئي هوندئي ٻي ڪهڙي چينجنگ ٿي. اڙي چوندا آهن ني ڄٽ ۽ ڦٽ ٻڌل هجي اهو ئي ڄٽڪي ڏيکاري پنهنجي اڃا ٻي چينجنگ آ. اڃا ٻي چينجنگ. ٻڌاء ٻڌاء جلدي ٻڌاء. بابا اڳي ته مڙئي ائين ئي گهمندو هئين ۽ ٻين جي چانهن تي هتي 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 هاڻي ته ماشاءالله ٺٺ لڳا پيا ٿي نه بابا چينجنگ ته اها ئي آئي هوندئي ٻي ڪهڙي. اڙي ٻي چينجنگ آ. ٻي چينجنگ؟ مان کي ته يار اهڙي ڪائي چينجنگ لڳي ته ڪانه ٿي. ڇو؟ توکي نظر نٿو اچي ڪجهه به؟ سمجهه ۾ نٿو اچي يار. ڇا ٿي ويو ٿي؟ ايتري ٻڌايون ٿو مانء پر اڃا سمجهه ۾. مقصد معنيٰ نه پئي سگهي. هيڏي ڏس. اڃا ڇا ڏسان وارن؟ اڙي پورا 2 لک رپيا ڀري گنج کي وار هڻايا اٿم.